السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طلبة اس ام اي على الجبر اس مازال معاكم. الى شتي هذا الفيديو طلع عندك بارطاجيه مع اصحابك، ابوني اشترك. كنخليو الاشغال ديالنا باش نشرحوا لكم هذا الشيء، كنضيعوا فيه وقت بزاف عادي، فما تجاهلوناش. نبداو مع لي بروبريتي او انتر اف انكليدون ها اف. لانترسكسيون ملاقيين في هذه البارتي هذه البارتي هذه راه وسط او، وهذا البارتي هذه راه وسط اف. او انتر اف انكليدون او و او انتر اف انكليدون اف. باينه الشباب؟ نمشيو لي لا غينيون هي او و اف في البلاصه او ديال البارتي او غينيون اف. هاد او غينيون اف او انكليدون او غينيون اف اي اف انكليدون او لا غينيون مع او. هي هادي او انتر اف ايكالا اف انتر او. اش كنقولوا هنايا؟ تبادليه، يعني كوميتاتيفيتي دو لا انترسيكسيون. كوميتاتيفيتي دو لانترسيكسيون هنايا تبادليه، لكن لا غينيون كوميتاتيفيتي دو لا غينيون او انتر اف انتر جي ايكالا او انتر اف انتر جي. اش كنلاحظوا القوسين، الفرق ديال القوسين تنقولوا اسوسياتيفيتي دو لانترسيكسيون. ميم شوز بور سا تنقولوا اسوسياتيفيتي دو لا غينيون او انتر لونسومبل فيد. في كيتلاقى لونسومبل فيد مع او، كيتلاقاو في لونسومبل فيد، هي او واي حاجه من غير او هي لونسومبل فيد، كيتلاقاو في لونسومبل فيد. او انيون او هي او، ها او لينيون ديالها مع او هي او نفسها. او انتر او، في كتلاقى او مع او كيتلاقاو في او. او انتر لونسومبل فيد في كتلاقى او مع لونسومبل فيد كيتلاقاو في لونسومبل فيد. او انيون لونسومبل فيد بمعنى اخر ما كيتلاقاو في الخوا الخاوي. او انتر لونسومبل فيد او لا غينيون ديالها مع لونسومبل فيد سي او لا غينيون ديالها مع لونسومبل فيد. شنو لونسومبل فيد؟ اي شيء ما عدا الفراغ. ا انكليدون او فوقاش فقط اذا كان لانترسيكسيون دو ا انتر او ايكال ا. نجيب واحد المثال اللي فيه هذا هو ا ونجيبوها انكلي دون او. نقول ان ا انكلي دون او اذا فقط اذا كان شنو هي لانترسيكسيون دو ا انتر او. في كيتلاقاو في هذا البارتي اللي هي ا، يعني او انتر مع ا سي ا. يعني نقول ان ا انكليدون او اذا فقط اذا كان ا انتر او ايكال ا محققه لينا. و سي سولمون سي شنو ا غينيون دو او، يعني ا و او شنو هي او. ا غينيون او سي او. اذا وافقت عرف هنا انه ا انكليدون او امبليك و ا انتر او كتساوي ا لامبليك مع لانفيرس. يعني الا لقيتي ا انتر او كيساوي ا عرف ان ا انكليدون او، ولا كانت ا عندك ا انكليدون او عرف لانترسيكسيون ديال ا انتر او ايكال ا. ميم شوز يمكننا ناخذ من هذه لهذه بلا نحيدو هاد البارتي كاع. الا كانت ا غينيون او ايكال او امبليك ا انكليدون او، فهمتوا ولا شباب؟ ولا كانت ا انكليدون او يعني ا غينيون او ايكال او. مزيان الشباب؟ او انتر entre parenthèses f union g égale à e inter f union e inter g. بحال هنايا بحال اللي هنايا في وهنايا زائد، يعني هذا في هذا زائد هذا في هذا، نفس العمليه داروا e inter f la réunion e inter g. La distributivité de la intersection par rapport à la réunion. كيف ما شفنا في l'analyse la distributivité de l'étoile par rapport à plus. هنا la distributivité de l'intersection par rapport à la réunion. نفس الشيء E union F inter G هي E union F inter E union G. هي اللي حطينا هنايا E union F inter E union G. شنو تنقول هنايا؟ la distributivité de la réunion par rapport à l'intersection. On a des propositions
او. انا ما تعمدت ما نديرش انايا شحال شنو كيساويو باش نخرجوهم معاكم ان شاء الله. او بار شنو هي او بار؟ ها هي او بار ما عدا الاو. شنو كيبان لكم هنا ما عدا الاو؟ شنو كاين؟ الفراغ، هي لونسومبل فيد. لونسومبل فيد بار هي او. لونسومبل فيد هي هذه الفراغ ما عدا لونسومبل فيد هي او. يعني لونسومبل فيد بار هي او. بار بار هي هذه دير لها بار الاولى يعني ما عدا الأ، يعني هاد البارتي كلها ما عدا الأ هي الأ بار. هاد الأ بار زيدها بار وحدة أخرى، يعني هاد الأ بار اللي هي من غير أ زيدها بار وحدة أخرى اللي هي أ، يعني أ بار بار كتساوي لنا أ. فهما الشباب هيا أ بار كل ما عدا أ زيدها بار وحدة أخرى كترجع لأ. أ انتر بي لو تو بار. نجيبو واحد ليليمون quel que soit x appartient à A inter B bar implique quoi? Que x appartient à A bar ou x appartient à B bar, ou bien l'intersection I بالبار. l'intersection I بالبار. فهمتوني؟ واخا لا يصح هذا هي باش نشرح لكم كيفاش. يعني البار ديالها اكس ابارتيان ا بي بار. هاد اي بار هي اتولي هي او، وهذه اتولي هي اكس ابارتيان ا بار و اكس ابارتيان ا بي بار. يعني اكس ابارتيان ا بار وهاد او هي هادي بي بار. يعني A inter B le tout bar c'est A bar union B bar. نفس الشيء بالنسبة لهذه A union B le tout bar c'est A bar inter B bar. كيتسمى هذا loi de Morgan. مزيان الشباب؟ Soit A et B deux parties de E. On appelle différence symétrique de A et B de note de E نوطي A بهذا المثلث B. شنو هو؟ هذا شفنا هذا نوطاسيون ديفيرونس A différence symétrique B égale A différence B la réunion B différence de A. A différence B العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B. la réunion ديالها مع من؟ مع العناصر التي تنتمي إلى B ولا تنتمي إلى A. نشوفوا هذه الخصائص نشرحوا بعدا هاد ديفيرونس سيمتريك. أعطيني العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B. العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B هي هذه البارتي هذه. العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B. أعطيني لا غينيون ديالها ميم طون مع من؟ مع العناصر التي تنتمي إلى B ولا تنتمي إلى A. العناصر التي تنتمي إلى B ولا تنتمي إلى A هي هذه البارتي. مزيان قال لك A différence symétrique B égale à B différence symétrique A. وي أعطيني A différence symétrique B. العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B ثم العناصر التي تنتمي إلى B ولا تنتمي إلى A. هذه هي نفسها نديس B différence symétrique. يعني العناصر التي تنتمي إلى B ولا تنتمي إلى A العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B كاينة المتساوية. A différence symétrique l'ensemble vide. ها A العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى l'ensemble vide وتنتمي إلى l'ensemble vide ولا تنتمي إلى A. C'est A. L'ensemble vide aucun élément. C'est A. العناصر التي تنتمي إلى A ولا علاش؟ شوفوا هنايا لا غينيون ماشي لانترسيكسيون. لا غينيون يعني A différence de quoi? De l'ensemble vide بالنسبة لهذا المثال. A différence l'ensemble vide. والensemble vide différence de A. الخاوي هو l'ensemble vide. La réunion c'est A. La réunion c'est A. A
différence symétrique de A. C'est l'ensemble vide. يعني بحال تقول لي A moins ou bien A différence A union A différence A. C'est l'ensemble vide. Et A différence symétrique B égale à cette notation. عندنا تحطوا له هذه تحطوا له هذه من تحت تحط لكم هذا التمرين كيقول لكم تعوضوه بهذا التعبير. امشي شوفوا معايا A union B. A union B هي A كلها و B كلها. مزيان نقصوا منها حيدوا منها لانترسيكسيون. هو هذا لانترسيكسيون هو محيد. اش كيعطينا A différence symétrique de B. مفهوم الشباب لحد هنا؟ مزيان كلشي واضح. نشوفوا دابا البرودوي كارتيسيان. définition. Le produit cartésien de deux parties E et F est l'ensemble noté E multiple de F égale à le XY tel que X appartient à E et Y appartient à F. Un élément XY de E multiple de F est appelé le couple. كنسميوه le couple XY كما كتبان لكم الصورة أمامكم. Plus généralement, أكثر عمومية, c'est E1 jusqu'à EN sont N ensemble. E1 multiple de E2 multiple de E3 jusqu'à EN égale à quoi? Égale à X1, X2, X3 jusqu'à Xn. Quel que soit I appartient à de 1 jusqu'à N. Xi appartient à EI. L'ensemble E1 multiple de E2 jusqu'à UN noté النوتاسيون ديال البرودوي هذيك يعني كتعني لنا من اي كتساوي واحد يعني او واحد ملتيبل دو او جوج ملتيبل او 3 جوسكا ملتيبل دو اي ال اي اكس 1 جوسكا اكس ان اي ابيلي ان نوبلي لا قبيله اكس اي لو كوبل لكن دابا ابيلي ان نوبلي دو او 1 ملتيبل او 2 جوسكا اي ان. الا كانت عندنا او 1 كتساوي او 2 كتساوي او 3 جوسكا كتساوي اي ان اون نوت في هذه الحاله E1 multiple 2, E2 multiple 2, E3 jusqu'à multiple de EN égale à 1 fois E fois 1 fois E n fois, c'est-à-dire égale E à la puissance n. نشوفوا هنا واحد l'exemple. هنا l'exemple عندنا l'ensemble E كيساوي AB, l'ensemble F كيساوي 1 2. شنو هي E produit cartésien de F? C'est l'ensemble A1, A2, B1, B2. هذا هو produit cartésien. ولا بغينا نشوفو E au carré. ها هي E. شنو هي؟ سي AA AB BA BB. هادشي ما كان الشباب بارطاجي مع اصحابكم الماكس. السلام عليكم.